د پس اوغانی خو. والله بیخی یک رقم نور کشیده بیخی. مو نیست، بالله سر تو بکشه خیره. نه، ما کمره مخفی رفتم، گفتم تیر ده کس نخوره، لیکن او ده کل ملت خورد، نه؟ خالص آواز ما. اما همیشه آواز ما یک خود میر، نه؟ شریک جرم ما شدم، نه؟ باز همین تحویل نمی‌گیره. دقیقه 90 من مسیج که برنامه ده کجایه؟ گویم که آرام نمی‌شد، خب بالاخره او را آرام کردیم. سیاست دانی هم. نه، باز ده چیز خوشی پشته میره. اینا اجرا داره، اینا خیلی آدم مهمه. برنامه عزیزالدین که است، آقای علی میدیا. چند نکته را دوستا با ما گفتن که اینا باید یادآوری شد. مطلب خیلی هر چیز پالیسیش هست. یک سلام گرم جانانه تقدیم منم برای کسایی که است مورا بیننده از طریق چینل روزگار میدیا. دوستای نازنین، خوش آمدید به یک ویدیو جدید از ما. قسمی که مو گفته بودی، تیم روزگار میدیا گفته بودی که برای شیم یک پروگرام، یک برنامه، یک کنسرت خوب برای شیم می‌گیری د سال نو. برای شیم انشالله که است یک خوب کنسرت در مد نظر گرفته که برای شما بگیری، برای دوستای نازنین، برای هنرمندای خوب از موم که است. خوب است که یک جمع‌آوری شنه، پیش از اینکه سال نو شنه مو شمو جمع شونیم و یک کنسرت بگیریم برای همه از مو شمو. دیگه دوستای نازنین، مو جای دیگه نیسته، در قصر عروس آمده. بسیار یک شادی حالی بسیار خوب با دکور خوب و مهمانام یک سری جمع شده. امروز روزی تمرینه، برای زی آمده که اینجی تمرین کنی. کسایی که می‌خوایه هنرنمایی کنه، دیگه تمرین داشته باشد که یک پروگرام بسیار خوب داشته باشیم. یزدانی صاحب، خوب هستی؟ بخیر، سلامت، خیریت، جان جوره. الهی تو را عذاب کدیم دیگه. اینه خوبه که نان قنجه خورده. برو خیر، برو، برو سیا، خوبه که نان قنجه خورده. اونور بخیر تا صحنه پس نه، نه. سیټ اپ برابر شد. البته سیټ اپ چوکیا دیگه، اینا الان استیج منده دیگه و ایش صبح سید جواد از نا خودون چه مفهمه و کار شه دیگه. از مو فقط تیبل ده طریقه خود خو جور دیم، امیدوارم که خوب شی جور کده شیم دیگه. باز ده ویدیو معلوم میشه. سر آقای یزدانی. دیگه خلاقیت آقای یزدانی صاحب. سر اونجا کس چوکی گرفته، اونا خالی میشه. اونا خالیش نه، اینی کلرا ډیر دیگه نه. بله صاحب، چیز کار مونی؟ سرولای چهار طرف می‌گیره. سرولای را؟ دیکور و کشفشه. استاد، خدمت مونین دیگه؟ بله، بله. بسیار خوب، بسیار خوب، تشکر. لوازم آماده شنه بخیره. یعنی از لوازم. یعنی از لوازم. خب، از زای دل، ای خو معلوم نمیشه. استاد، ای خو معلوم نمیشه فکر کنم. یا خو مال آقا هم هستم. نه. کاربار جاری. پروا نیه، پروا نیه. پروا نیه، پروا نیه. چیز میشه، باین، باین. باین تیز بچه عشقان تو. کم دیر شده دیگه، بخشش باشه. سر است آقا، جان جور، خیریت است؟ والله بخیر، یک رقم نور کشیده بخیر. عزیز دل معلوم میشه. خیلی خوشگل شده. عزیز دلی. قربانت. از اینکه آدم خیلی مهم است، خو آخری نفر هم همی آدم هم. او برار تو کم گاو از بعد. او برادر، تو مجبور استی آمدی تو را. دغم از نام استاد. گاو. نه، باید گاو باید. کجا شروع کردی؟ کجا پر شده؟ باز خاطر از تو شروع نشده، نه؟ خب. انگیزه نمی‌گیره مردم ها کدام شروع کنه. نه، از کارت تا نه. نه، از کارت تا نه، خب. اون کس مو آردو کس ساعت 4 بجه سنتر داری، خب. باز اونجا یک دفعه مو تو سنتر رفتم، یک 10 دقیقه شیشتم و اپلیکیشن دادم پر شد. دیگه اگر همون وقت. آقای یزدانی؟ بله صاحب. تو اگه کار نداری، پالوی عزیز دل خو بشی دیگه، چکه تنها شده. ما بیخی میگیم که امی قومی از ما ناراض نشنه. دیگه کار بار روزگار گیلکه. ها دیگه، چیکار کنی؟ خالی دام شد. سعید. استاد سعیده عزیز، خانم سعیده، چطور هسته؟ شکر، شما چطورین؟ خوبین؟ بخیرین؟ عزیزای دل شما چطوره؟ عزیزای دل باید، عزیزای دل خوبه. عزیزای دل شما درن، مو خو دوربین فعلا. ده دیگه بخش شما باید. نه نه، خدا مهربانه. خب، میشه یک چیزی؟ دیر آید درست آید. امکانش هست؟ بله بله. امکانش هست؟ 100%. خدا مهربان. اگر همکاری کردن. مو دیست خو بله سر تو می‌کشی خیره. برسه، همین دعای از شما باشه دیگه، مشکل کاره. انشالله. خوشگل شده، علی یزدانی یک رقم خوشگل شده، هردویش هم سیت کده قد سعیده. تشکر از کسایی که ما اسپانسر کردن. انشالله که اینا هر دوتایشی د پای هم پیر شونه دیگه، میته با خوشی پیر شدو خو رقم رقمه، یک کس ده حالت خراب پیر میشه که همراه خوشی و یک سیگار می‌کشه سینه مینه خراب میشه، از او پس پیر میشه. نه تو بچه نیه دیگه. انشالله که است میته موفق باشد همیشه دیگه. یک جوان بسیار کاکا، یک جوان بسیار خوب، همیشه لب شی ده خندانه دیگه. امی مشکل سیگار چه رقمه؟ والا ما کمره مخفی رفتم، گفتم تیر ده کس نخوره، لیکن او ده کل ملت خورد، نه؟ تقریبا همو کار شد دیگه، لیکن بعض وقتا آدم شوخی کنه، جدی نشین دیگه. نه نه، خواهش می‌کنم. ما در خدمت ملتیم. بسیار با غیرت آدمی، بسیار خوب آدمی، اصلا از این چیزا بیخی دوری. ما اصلا نام سیگار که میشنوم، موگم امزو کوچه هیچ نرم. ام دکانای پرچون میگردم سیگار دارن، نه، ما پیش تیر نمیشم. خوب نیه، نه؟ یک زمان آدم معتاد شنه بده. چطور؟ برو ویل. ما نیم، نه، ما بیچاره کس از پشت کمره ما بازی داره این خالص آواز ما. همیشه آواز ما خودم نیم، نه؟ باید از این پس یک عزیز دل همراه پیدا کنم، دوربین بگیره نوبتی، نه؟ حداقل کس خوب از این پس آقای یزدانی رو خدمت دم که آقای یزدانی ما رو خدمت کنه، نه؟ حالی موگه تنباکو نوشی برای صحت مضره، نه؟ دیگه خانم سعیده یک کامرا مخفی رفته ده بله آقای یزدانی که قد رایش از رفته تی سیگار می‌کشه. والا مو آدمای بی‌غرضی، مو سیگار نمی‌کشه، نه؟ الحمدلله. ما شیر هستیم دیگه. دکتر کجا؟ البته باید از دکتر نقصانات سیگار پرسان. از این باره پرسان که 100%. دکتر صاحب، داستان اینجا که سعیده سر علی یزدانی کار بود که تو قد رایش رفیقا رفته سیگار کشیدی. سیگار کشیدی. اورم ویدیو رو زد، موبایل نفرم میده کرد، نه؟ حالی چرا سیگار نکشم؟ والا سیگار کس بسیار ضررهای زیاد داره. اول از اینکه شوشا را خراب می‌کنه، شوش، و بیشتر از 70 نوع مرض است که علتش را وقتی جستجو کنیم، علتش سیگار کشیدن است و خصوصا سرطان ها. یکی از عوامل سرطان ها که ریسرچ بکنیم سیگارت کشیدن است دیگه. از اون خاطر بسیار کاری خوب کردن اگر موبایلشان شکستن، اگر سیگار کشیدن. نه، البته او کامرا مخفی بود. او کامرا مخفی بود، من دیدم این ویدیو رو. منتها او خوب است که یک پند میشه برای جوانا که دیگه هیچ وقت سیگارت نکشه. یعنی که توضیح داده دکتر خیلی خوب شده، از اینکه مثلا نکش دیگه، ما میگیم نکش، نکش، ننگ چرا نکش، بدی شده کجا، نه؟ باید ضررایش گفته باشه. ضررایش این است آقای رئیس، دیگه از خاطر باید هیچ وقت نکشیم. دیگه یعنی بخیر. اگر کشیدم صحیح. نه نه نه. نه، بعض موقع باید بکشید. نه نه. بعض موقع اجازه نیه. نه، بعض موقع اگر مثلا کارهای نادرست کردی بکشید، حتی خجالت بکشید. نه، امروز بچه فوتبال باید، نه؟ 2-0 فوتبال. باید. خب، عماد باز گفتم چی رقم شده؟ گفت برده. گفتم چی رقم؟ آبرو را، نه؟ یا همی رقم. اونمو رقم، اونم برده، آره. راجع به چی صحبت بود؟ راجع به ازی بود که بخیر، بخیر، بخیر. داستان اینجا بود، سعیده ده بله علی یزدانی کامرا مخفی رفته بود، تو چیکار سیگار کشیده، اون قد رویش رفته سیگار کشیده، نه؟ شریک جرم. شریک جرم ما شدم، نه؟ باز امی دکتر تیش گفتم خب کلگی میگه سیگار نکش، پس چرا نکش، نه؟ باز داکتر گفت که سن خدای خوب. باز خدا خیر گفته. داکتر صمیم علتایش گفت که یعنی تر نوع مریضی ها چی مشکلات ها داره، نه؟ چرا که همیشه من نکش، اما نمیگه که چرا نکش، چی مشکلات داره. و یک سوال باید از داکتر همی باشه که او چطور داکتر میگه؟ داکتر هم هست، آوازخوان هم هست. والا هیچ دیگه باش، تا بین برنامه ده چون باشه دوستای ما پرسان نه حتما. 100 فیصد. دیگه آقای توکلی عزیز. جان هسته. چطور امروز؟ دیگه امیدوار، زحمت کشیده شده توسط دوستا، همکارا و خیلی فکر شده. امیدواریم که بیننده هم لذت ببره، امیدواریم که چیز خوبی در بیاد. انشالله. یعنی استیج دیگه آمادگی. استیج ای موی. آره، یعنی 90 درصد آمادگیه بخیر. برو دیگه، از یک طرف شروع کن. آقای استاد خانم صفدری عزیز، بخیر جان جان، خیر، چرا دیر می؟ تحویل خبر نی؟ تو جریمه از این خاطر تحویل گرفته نمیشه. تو در دقیقه 90 تا حال خبر نده که برنامه در کجا هست و تو تحویل نمی‌گیری. دقیقه 90 در مسیج نمی‌کنه که برنامه در کجایه. همی چی را همی رقم شده. اینا گیلک است دوستا است که از رویشه، به خاطر از اینکه مثلا پیش از پیش هماهنگ نه، سوال کنه که چرا نمدین، کجا شدین، چی نشد. خب برو اگر توی بانه نه. آقای استاد عابد همراه خانم ثریا در کدام باش که خود دیر کردن؟ زمستون چون در خانه نکرد؟ یک ننو در خانه در یا مو ویم کد آرام نمی‌شد خو. بالاخره او را آرام کردیم. روزه چی گرفتین؟ نونوش میوردین دیگه؟ والا شما گفتین بین ننو بین دیگه، مو بین ننو. نونوش مو فرق نه، مهمه. آقای کریمی تو، آقای کریمی تو چه رقم نورانی هسته؟ آقای کریمی چه خبر؟ آقای رویش عزیز، خوبی، بخیر، جان جور؟ شنیدم امروز اجرا داریم، می‌خوانین، آواز می‌خوانین؟ نه، آره، قرار است. خدسگه، پنجشیریه، چیه، رپه؟ ما کس نه، غریبانه. محلیه؟ غریبانه. محلیه؟ محلی، محلی. زکی آقای شما می‌خوانین، آوازخوانین دیگه، نه بخیر؟ ما بخیر آوازخوان نیستیم. یعنی مایک درون چک شده؟ چون که برنامه هزارگیه دیگه. برنامه هزارگیه؟ بعد معلوم میشه. نه، نه، برنامه کی میگه هزارگیه؟ برنامه بین المللیه، برنامه از کل ملت، از تمام جهان. نه، مطلب خلاصه سیاستدانی هم که خوانده میشه. البته یعنی ما نمی‌فهمم از خانم سکینه ستار عزیز، همی کالا افغانی هزارگیه؟ افغانی است. افغانی؟ آره. خب، خب، خب. نه، باز ده چیز خوشی پشته نیره. اینا اجرا داره، اینا خیلی آدم مهمه امروز. آها، خب، بسیار خوب. آقای علی میدیا رو پیشتر ما خدمت کردیم. یکی از آدمای مهم برنامه عزیز دل که است آقای علی میدیا دیگه. هنرجو، هنرمند ما. هنرجوی اصلی، هنرجوی اصلی. این خیلی خوشه. اگر مردانش پیدا شد بلیم بیرو. خب والا او کم دیزاین شی کم فرق داره، نه از خاطر. یک کار کن او بچه، یک کار کن. آقای نردوست، دفتر بنده مگر؟ شده شناخته ما هست، یعنی ما اونا رو می‌شناسیم. بیگانه در بین ما شما کسی نیست. اگر یک کسی اشتباه می‌کنه اشکال نداره، دوباره تکرار می‌کنیم. خب، چند نکته را دوستا با ما گفتن که اینا باید یادآوری شود. یک، حدس بزنید امروز چی روزیه؟ مطلب کار دارین یا کار داشتین اینجا دین؟ خب بسیار زیاد معذرت می‌خوایم، البته بخشش باشه دیگه، ما وقت قیمتی شما را گرفتیم دیگه، تمام از خود هستیم و اینمی رقم برنامه که دیگه ټایم ما در خانه می‌گیریم، مو دوستان، اینمی برنامه رو فکر کو، اینمی اینجا است. و این برنامه که است د سال نو میلادی 2024 نشر میشه. تا او زمان یگو اسنپ نگیرین، یگو استریک نگیرین، یگو چیز، یگو استریک شما که از مو آمد، مو گجای اوش کردیم پیشتر دفعه خیلی چیز داره. مطلب سیل کن هر چیز پالیسیش هست، نه؟ هر کس پالیسیش نه. مثلا یک نفر برنامه می‌گیره، ما خود مادر نمی است که برنامه رو بلدی خود می‌گیرم و در برنامه کس ویدیو هم ندارم. احترام دارم، نه؟ نفر خرج کده، خدمت کده، نفر رو کوی کده، مطلب مهمانا رو کوی کده، زحمت کده. نمیشه که مطلب تو از او یک فوتو بگیری تو نی. مثلا ما موگم یک استیج مو داشتیم، حالی پیش دی که ما سونگ اپلود کنم، سینگرا خودم چه میشیشته، فیسبوک از فوتو پر شده. و ما او نفر مثلا چی ننیم که ما خد ازو راحت نباشیم، نه دیگه. خیر، اگر شما خد ازو ما تعاون کردید، بس خیر، شما را چی میدیم، چی د پس اوغانی خوب شد، اوغانی میدیم. تشکر.